بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻہوں وݙا ݙینہوار ہے، جمعۃ الوداع، یعنی رمضان شریف دا آخری جمعہ۔ 27واں روزہ ہے رمضان المبارک دا، 28 تاریخ ہے مارچ دی، 14 تاریخ ہے چیت دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ ڳالھ کریسوں تھوڑی جئی اپݨے یار ویلا منڈا دے نال۔ او ہک سرائیکی دی مثال بݨی ودی ہے کہ بعض اوقات نا ہاسے دا پھاسا ہی تھی ویندا رہندا ہے۔ اوندے علاوہ لیلۃ القدر دی ہووے رات، تے بندہ ڳیا ودا ہووے چوری کرݨ، تے پچھے اللہ سئیں کہیں کہیں ویلے جیڑھا ہے نا، او پکڑ ہی گھندے۔ اے ساݙے پاکستان دی ڳالھ ہے، عارف والے دی۔ او جوان دے نال بݨیا ڳیا ہے، ڳیا ودا چوری کرݨ۔ ایندے اتے تھوڑی جئی ڳالھ کریسوں۔ تساں اگر فرسٹ ٹائم آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب، ولا میں شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ اچھا، انہیں ڳالھیں ݙو ونڄݨ کنوں پہلے میں ہک ٻی ڳالھ تہاݙے نال کرݨ چاہنداں۔ اڳلے ݙینہوار میں ویڈیو بݨائی ہے، میں خواب اپݨا جیڑھا ہے او ݙسے۔ میݙا خواب اے ہا، سمری اے ہئی اوندی کہ تونسہ دے نوجوان اپݨے محرومیاں دے خلاف جیڑھا ہے او اٹھے ودن تے حکومت کوں جگا ݙتے نے، آپ ہی جاڳ ڳن ماشاءاللہ۔ اپݨے مسئلے دے حل دے واسطے جیڑھا ہے او نوجوان نکلے ودے ہن۔ لیکن میکوں حیرت تھئی ہے، شدید حیرت تھئی ہے کہ کل تونسہ دے وچ او جیڑھی ماہ رنگ بلوچ ڈھکی پئی ہے، اوندے حق دے وچ مظاہرہ کرݨ واسطے ساݙے بلوچ بھرا نکتن۔ انہیں کوں شاید او مظلوم لڳی ہوسی۔ سب کنے زیادہ میݙا خیال ہے سرائیکی وسیب دے وچ انہیں بی ایل اے آلیاں لاشاں بھیجن، بلوچستان آلیاں لاشاں بھیجن۔ جیڑھے نہ فوج اچ ہن، نہ آرمی اچ ہن، کوئی شودا ورکشاپ اچ مستری ہا، کوئی اساری تغاری دا مستری ہا، کوئی نائی دا کم کریندا ہا۔ اینجھے اینجھے لوگیں کوں انہیں بلوچیں میریں دے سامݨے کارڈ ݙیکھ کریں تے مارے کٹے۔ اساں آہدے رہ ڳیوں کہ بھئی اساں بلوچ بھیݨ ماہ رنگ جیلے ویلے آئی ہئی، اونکوں بڑی عزت ݙتی ہئی، پھل پوائے ہن، سہرے پوائے ہن، لیکن مہربانی کرو اساں ݙو لاشاں نہ بھیجو۔ باقی ماہ رنگ بلوچ نال میکوں جیڑھا گلہ ہے او اے ہے کہ جتنا وی اساں ݙو لاشاں آئن، بے قصور ساݙے مارے ڳئن، ماہ رنگ بلوچ نے انہیں دے اتے ہک لفظ نہیں چا لایا، بھلی انہیں شودیں غریبیں معصومیں کوں، مزدوریں کوں نہ مارو، کینسی آکھیا اڄ تک۔ آکھے ہا تاں خبر ہے میں ہی تہاݙے نال اتھیں اوندی ڈھکیجݨ دے اتے افسوس کریندا کھڑا ہاں۔ نوجوانو، کل ݙسیے میں ویڈیو دے وچ کہ تونسہ دے وچ ایڈز دی وبا پھیلی پئی ہے۔ تونسہ دے وچ کینسر ماری ویندے بندے کوں، یرقان ماری ویندے، روڈ کائنی، بنیادی وسائل کائنی۔ یار، انہیں دے واسطے تاں کݙاہیں نہیں وے نکتھے، جھیڑا نہیں وے کیتا۔ بہرحال، اللہ تہاکوں خوش رکھے یار۔ اوندے علاوہ ہݨ ڄلدوں عارف والا دی وستی۔ عارف والا دے نال ہک وستی ہے، چک ہے، 64 اے بی۔ اے ڳبھرو اتھائیں چوری کرݨ ڳئے۔ چوری کرݨ جو ڳئے، او ٹیوب ویلیں دے کھوہیاں ہوندن نا جیڑھیاں، او ماری پوندن جھکیاں، اتھاں پاݨی شاید زیر زمین ہے جیڑھا، او جھکا ہوندا ہے۔ ہوں کھوہی دے وچ پیر جو تلکے سی، وچ ڈھہہ پئے۔ او ٻہوں ساری جھکی ہئی۔ اتوں ولا کوشش کیتی اس، نہیں نکل سڳیا۔ ولا تھیا کیا ہے، آپ کال کیتی اسی ریسکیو 1122 والیں کوں، بھلی میں پھتھا پیاں، آؤ میکوں کڈھو۔ شاید او ڈھاہݨ دے نال زخمی وی تھی پئے تھوڑا ٻہوں۔ آپ فون کیتے سی، 1122 آئی ہے، اونکوں اتھوں وچوں کڈھے نے۔ جیلے کڈھے نے، وے آ میاں، پچھے لوگیں، توں اتھاں آیا کیا کرݨ آویں؟ پچھے من ڳیا کہ یارا کوڑ نہ مرواؤ، میں آیا چوری کرݨ ودا ہاویں۔ ہݨ ݙیکھو تساں، اللہ تعالیٰ ٻیا کیا سمجھاوݨ دی کوشش کرے تہاکوں۔ میݙا خیال ہے کافی ہوندے، اگر انہیں ڳالھیں کوں سݨ کریں تے ٻئے چور ہی سمجھ ونڄن ڳالھ کوں تے ایں کم کوں چھوڑ ݙیون۔ ہݨ ڄلدوں ویلا منڈا والے پاسے۔ ویلا منڈا اساکوں پسند ہے۔ ویلا منڈا اساݙے وسیب کوں اجاگر کرݨ والا بندہ ہے۔ سرائیکی دی وی اوں خدمت کیتی ہے، یعنی پروموٹر ہے ساݙی ماء ٻولی دا۔ او کامیاب وی ہے، اونکوں اللہ تعالیٰ رزق ہی ٻہوں سارا ݙتے۔ اوندے جیڑھے چاہݨ والے لوگ ہن، او اینکوں ویلا منڈا کوں آہدن، برانڈ ہے ویلا منڈا، بالکل برانڈ ہے، میں ہی آہدا کھڑاں برانڈ ہے۔ لیکن جیڑھی سپیڈ نال او گاݙی چلائی پئے نا، اللہ کرے گاݙی خیر خوشی نال ودی رہے۔ ایویں اوور سپیڈ دے وچ نا جیڑھا او شودا رجب بٹ سختی اچ آیا پئے۔ جیڑھے ویلے قدرت دی ذات سینے دے اتے تلی ݙیندی ہے، روکݨ چاہندی ہے تہاکوں، ہک لفظ تہاݙے واسطے عذاب بݨ ویندے، جیویں رجب بٹ they نال بݨ ڳئے۔ ہݨ میں 5 سال پہلے دی ہک ویڈیو دا کلپ ݙکھلیندا پیاں تہاکوں، ویلا منڈا دا، ایکوں تھوڑا جیہاں ݙیکھ گھنو۔ تاں تساں آہدے ہو کہ یار میں لڑنا ہے تساں میݙے نال۔ تے یار میں تاں تہاکوں ݙسیندا ٻیٹھاں، میݙے تے تاں اتنی ہمت کائنی کہ میں تہاݙے سامݨے کھڑ ای سڳاں، لڑݨ تاں دور دی ڳالھ۔ تاں میں تہاݙے کوں اڳے وی ہتھ ٻنھ کے اپݨی غلطی دی معافی منگ چکاں تے ولا ولا، ولا ولا تہاݙے کوں غلطی دی معافی منگدا ٻیٹھاں کہ جیڑھی میں کنے غلطی تھئی ہے، میݙی زندگی دوزخ بݨ ڳئی ہے۔ تساں سوچ نہیں وے سڳدے میݙی فیملی کتنی پریشان ہے، پورا میݙا خاندان کتنا پریشان ہے۔ تہاکوں شاید ایں چیز دا اندازہ کائنی۔ میݙی زندگی تباہ تھی ڳئی ہے۔ تہاݙے اڳوں میں کتنا دفعہ معافی منگی ٻیٹھاں، تساں میݙی معافی کوں رد کر چھوڑیندے ہو۔ میکوں مت آ ڳئی ہے۔ اے تساں ویڈیو ݙٹھی ہے ویلا منڈا دی، اے ہے 2020 دی ویڈیو۔ 2020 دے وچ ایندا مسئلہ تھی ڳیا، ایویں کنٹروورسی آ ڳئی ڈیرہ غازی خان والے لوکیں دے نال۔ انہیں ڈھیر سارا خرابی کیتی ہے۔ پچھے ایندا ٹرݨ پھرݨ مشکل تھی ڳیا، اتھاہیں پڄ ویندے ہن لوگ۔ اور ایں کیویں جان چھڑوائی، اے ویڈیو کلپ جیڑھا ہے اوندا گواہ ہے۔ اے ویڈیو حالی وی ویلا منڈا دے چینل دے اتے کھڑی ہے، تہاکوں مل ویسی۔ خیر، ہݨ اڄ کل دا جیڑھا ویلا منڈا ہے، اونکوں تساں آپ ݙیہدے کھڑو۔ رجب بٹ گاݙی کوں تیز چلائے، ایویں اتنی اوور سپیڈ ماری ہسی نا، او پھس ڳئے تہاݙے سامݨے۔ کیا اوندے ذہن دے وچ ہوسی کہ میں ایہو جہی غلطی کر کھڑساں؟ یا میݙا آکھݨ دا مقصد اے نہ ہوسی، لوگ کجھ ٻیا سمجھ گھنسن۔ ہݨ پھس ڳئے نا، ہݨ مسئلے اچ آ ڳئے۔ بعض اوقات گاݙی ادا غلط اسٹیشن دے اتے ونڄ رک ویندی ہے، پچھے جیڑھا انسان کجھ نہیں کر سڳدا۔ تساں اے جیڑھے پرینک شرینک شروع کیتی کھڑو نا، میں تہاکوں ریکویسٹ کیتی ہے، اڳے ہی کر ڳیاں، اڄ ولا پیا کریناں کہ بس کرو۔ اے چیزاں جیڑھے ہن تہاکوں زیب نہیں ݙیندیاں، نہ ݙیندن او پیر صاحب کوں زیب، نہ ݙیندن تیکوں زیب۔ انسان جیڑھے ویلے اونچائی تے ڳیا کھڑا ہو، او ذرا ہک تلے نگاہ مریندا رہ ونڄے، تاکہ اونکوں احساس رہے کہ میں غلطی نہیں کرݨی، میں چھوٹی جہی غلطی کیتی تے او اتھاں میں تلے ویساں اور کجھ نہ کجھ تھی سڳدے میݙے نال۔ پہلی ڳالھ تے اے ہے ادا، ماہ رمضان دا احترام کرو۔ ماہ رمضان وچ مسلمان ہی کائنی ہوندے۔ اتنی رابا ماری ودے ہون، ہلڑ بازی ماری ودے ہون، شاؤٹ پئے کریندے ہون، آہدے ہیوے ساکوں روزہ ہے۔ میں حیران ہاں، کینجھا روزہ ہے جیڑھا تہاکوں انہیں چیزیں کنے رکیندا نہیں؟ اچھا ویلا منڈا، آخری ڳالھ تہاکوں ݙسیندا پیاں۔ ڳالھ اے ہے کہ ہوں ݙیہاڑے جݙݨ ڈیرے والے نال مسئلہ تھئے، اوں ݙینہوار ای ڳالھ کوئی تیݙے منہ دی نہ ہئی۔ تیݙے نال ٻئے بندے ہن، ہنیں کجھ اینجھیاں ڳالھیں کیتیاں ہن جیندے اتے دیرہ غازی خان والے ناراض تھی ڳئے ہن تیݙے اتے۔ ہݨ توں 20 بندیں یا 15 بندیں دے درمیان جیڑھا کنٹینٹ بݨیندیں، انہیں کوں رلا کراہیں تے کہیں ٻئے آدمی چٻلی مارݨی ہے، کم تیݙا تھیا ونڄݨے۔ اور اے سارے جیڑھے آئے ودن نا، اے سارے چوری والے مجنوں ہن۔ ادا رت ݙیوݨ والا کوئی کائنی، مطلب بھلیا ودا ہوئے۔ اے تاں پرینک ہوندے، کہیں ݙیہاڑے کوئی پھڈا پئے ڳیا، میݙی اے ڳالھ نوٹ کر گھن، کھڑا کلھا ہوسیں ادا اوں ݙیہاڑے۔ نہ کرو، ہاسے دا پھاسا تھی ویندا رہندے۔ کہیں ویلے اللہ تبارک و تعالیٰ کوں کاوڑ آ ڳئی کہ میݙا ماہ رمضان آ، میں تاں تہاکوں تحمل دا، میں تہاکوں ہک سلجھا ہویا انسان بݨ تے آرام نال زندگی گزارݨ دا اے مہینہ ݙتا ہا۔ تساں اے جیڑھے رولے رپھڑ پائی ودو، او وت ایݙے میں تہاݙے نال تھیندا ہݨ۔ نہ کرو، نہ کرو، رک ونڄو۔ ٹھڈی کر تے کھاؤ، گاڑی کوں اتنی تیز نہ چلاؤ۔ روڈ دے اتے ککر ہی ہوندن، روڈ دے اتے کھڈے ہی ہوندن، گندے گندے جمپ ہی ہوندن۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تساں میݙے ویڈیو ݙیکھݨ والے بھرا سارے، اللہ کرے تساں سارے خوش رہو، سلامت رہو، وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔